بوں۔ تے ہتھے نال جوں ہی دباساں نا، تے فیر تھوڑی دیر بند ہوسی۔ اے تکو، تکو، اے آ گیا نا۔ اے جیسے میں ہتھ چھوڑساں، او تکو، فیر وی جیہڑی ہے نا ایئر نکلن لگی ہے ہوا، ادھر تکو، اے تکو۔ دیکھے جیسے چھوڑساں، آخر اس نی ریزن کیا ہے؟ جی جناب، اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ اسلام گڑھ سائٹ پر کٹنگ پروسیس جیہڑا او مکمل ہوئی چکیا ہے اور اس نی فنشنگ وی مکمل ہوئی چکی ہے اور ہن جناب اس سائٹ پر کم جیہڑا او نیکسٹ سٹیپ وچ داخل ہوئی چکیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اج ہے 23 جولائی 2025 اور بدھ نا خوبصورت جا دن اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے او تساں نال شیئر کرنے واسطے اور تساں کی انشاءاللہ ویو وی کراساں اسلام گڑھ سائیڈ نا۔ جس طرح کہ ٹائٹل تے تھمب نیل تساں تکیا ہوا ہے کہ جناب اسلام گڑھ سائیڈ پر کٹنگ پروسیس جیہڑا نا او مکمل ہوئی چکیا ہوا ہے اور جیہڑی اس نی فنشنگ سی نا او وی جناب کمپلیٹ ہوئی چکی ہے گزشتہ رات کی۔ اور ہن جناب نیکسٹ سٹیپ وچ کم لایا گیا ہوا ہے اور ہن اگے جناب کالم نا کم ہوسی اور اس تو بعد جناب کنکریٹ ورک جیہڑا ہوا ہے او ہوسی سٹارٹ اور جیہڑا لوہے نا کم ہے او وی سٹارٹ ہوئی جاسی جناب۔ جیہڑا لوہے نا کم کرنے آلیاں ٹیماں نا او وی جناب پہنچی آئیاں ہن۔ تے انشاءاللہ تساں کی او سارا سیٹ اپ وی دساں۔ اور اج میں اس لے کھلتے آواں جناب پلا نے اوپر اور تساں کی لئی کے جلساں جناب اینڈ پر اور اتھوں جناب تساں کی میرپور والی سائیڈ نا کٹنگ پروسیس تا اج نہ دسن لگے، انشاءاللہ نیکسٹ اچھنے آلے ولاگ وچ تساں کی میرپور سائیڈ نا کٹنگ پروسیس وی دساں، لیکن اج جناب تساں کی اتھوں ویو کراساں اسلام گڑھ سائیڈ نا اور تساں کی جناب اس نی ساری ڈیٹیل وی دساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے ویلکم آخنا تساں ساریاں کی۔ تے جلدی نال اگر تساں ماڑے چینل پر نویں ہو تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اتھوں تساں ویو تکنے پے ہو جناب منگلا ڈیم نا۔ اور پانی نی صورتحال جیہڑی ہے نا، او وی تساں کی جناب دساں، بیس آلی سائیڈ پر وی تساں کی لئی کے جلساں، لیکن پہلے جیہڑا نا تساں کی کھڑساں جناب ٹاپ اپر، اور اس سائیڈ سارا پروسیس تساں کی دسی کے تے فیر جناب جلساں بیس آلی سائیڈ پر۔ اج موسم جیہڑا ہے بہت زبردست ہے، کیونکہ گزشتہ رات کی جیہڑا کافی بارشاں ہوئیاں نے اور اج صبح وی کافی زیادہ طوفانی بارش ہوئی ہے، اور اس نی وجہ تو موسم جیہڑا نا ہن ماشاءاللہ کافی زیادہ بہتر ہوئی گیا ہے۔ پورے ملک چ جیہڑا سیلابی صورتحال ہے اور اگے مزید بارشاں نی جیہڑی ہے نا، او وی پیشن گوئی کیتی ہے۔ اللہ پاک کرم کرے۔ فائنلی تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں، اور موسم جیہڑا وے او اک دم جیہڑا وے او تبدیل ہوئی گیا وے۔ اور تکنے پے او کہ ہن تھوڑی دیر پہلے بارش ہوئی ہے اور میں ٹاپ اپر آیا ساں اور تکو تساں جناب منگلا ڈیم نا نظارہ، اور بوٹ تساں کی سامنے نظر آئی رہی ہے، بلکہ دو بوٹاں ن، اور جڑا نا کافی زیادہ بندے جڑے نے ادھر شوق ہے انہاں کی شکار نا، اور اتھا جناب آئی کے فشنگ کری رہے نے، کیونکہ جڑا بارش نا موسم ہونا ہوئے نا، اور جڑا اسپیشلی پانی جس لے چڑھنا ہوئے تو اس لے بہت زیادہ شکار کرنے لوگ۔ اور منگلا ڈیم نے اندر جناب جڑی فش ہے، تساں کی پتہ نا کتنی مزیدار ہونی ہے اور بہت زیادہ لوگ پسند کرنے۔ ویسے نارمل اساں کی مارکیٹ وچ تے اے بہت گھٹ ہی ملنی ہے، لیکن ہے کہ جڑے بندے اتھا شکار کرنے، او جناب اس نا ذائقہ ضرور چیک کرنے۔ اور تساں تکن لگے ہوئے ہو جناب، اے سارا ویو رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپروں۔ اس سائیڈ اپروں تساں کی اج آنے نا مقصد اے سی کہ تساں کی اس سائیڈ اپروں جناب رٹھوعہ ہریام برج نی جڑی اسلام گڑھ سائیڈ ہے نا، او تساں کی دساں۔ سامنے تساں تکنے پے ہو جناب، جڑیاں پلیٹاں پئیاں نے اس سائیڈ اپر، سٹیل پلیٹس ہن، اور جس لے کٹنگ سائیڈ جسلے مکمل ہوئی جاسی نا بالکل اس سائیڈ اپروں، اس لے اے پلیٹاں جڑیاں نے اس نی بیس اپر پاسن گاڈراں پر۔ ہن اسلام گڑھ آلی سائیڈ اپر جڑا اے پلیٹاں جڑیاں پینیاں سٹارٹ ہوئی جاسن، اور او سارا بیس ہے جڑا اس کی بنایا جاسی، اور پھر اس نے اوپر جڑا نا سریے نا ورک ہوسی، اور پھر جڑی کہ کنکریٹ جڑا نا او پروسیس ہوسی انشاءاللہ۔ کافی زیادہ ٹائم لگا ہوا ہے، اور اس نے چ بہت زیادہ دوستاں نے میسج بھی آئی رہے سن کہ کدوں جناب کنکریٹ پروسیس جڑا وا مکمل ہوسی کٹنگ والا۔ تے جناب فائنلی اسلام گڑھ سائیڈ اپر جڑا کٹنگ نا پروسیس ہے نا، او مکمل ہوئی گیا سی، اور فنیشنگ جڑی ہے نا اس نی، او بھی مکمل ہوئی چکی ہے۔ انشاءاللہ اسلام گڑھ سائیڈ اپر ہن جڑا نیکسٹ سٹیپ وچ انشاءاللہ کم لگا جاسی، اور تساں کی انشاءاللہ او سارا سٹیپ جڑا وا او بھی دساں۔ سامنے تساں تکنے پے ہو کہ میرپور آلی سائیڈ اپر جناب کٹنگ پروسیس جڑا وا او کنٹینیو ہے، لیکن اج نے ولاگ وچ تساں کی دساں جناب جسٹ اسلام گڑھ سائیڈ، میرپور سائیڈ نا ولاگ انشاءاللہ اچھنے آلے دیہاڑیاں تساں کی کمپلیٹ جناب کٹنگ پروسیس جڑا او دساں۔ اور سامنے تساں تکنے پے ہو جناب اسلام گڑھ سائیڈ، اور اس نے اپر جناب کٹنگ پروسیس جڑا وا اور اس نی فنیشنگ جڑی ہے نا، او اج راتی جڑا مکمل ہوئی گئی سی، جڑی بلکہ گزشتہ رات گزری ہے۔ اور اس نے اپر انشاءاللہ ہن نیکسٹ جڑا سٹیپ ہے، او سارا جتنے بھی گاڈر پے ہوئے نے، انہاں نے اوپر جناب بنسی شٹرنگ، اور اس تو بعد جناب سٹیل پلیٹس لائی کے تے پھر جناب اس نے اپر جڑا سریے نا کم شروع ہوسی، اور پھر جڑا وا کنکریٹ پروسیس جڑا وا نا، او انشاءاللہ شروع ہوئی جاسی اسلام گڑھ سائیڈ پر۔ سامنے تساں ویو تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ نا، اور اس سائیڈ اپر تساں کی دسن لگے ہاں جناب کہ اج نی جڑی بریکنگ نیوز ہے کہ کٹنگ جڑی ہے او مکمل ہوئی گئی ہے، کیونکہ گزشتہ تقریباً 40 ٹو 45 ڈیز اس کی لگے ن کٹنگ مکمل کرنے کی، اور ڈے نائٹ جڑا ہے تساں کی پتہ ہے کہ اسلام گڑھ سائیڈ پر کم ہونا رہیا ہے۔ میں تساں کی نائٹ ولاگ بھی بنائی کے دسیا سی کہ میرپور سائیڈ بھی اور اسلام گڑھ سائیڈ بھی کٹنگ پروسیس جڑا ہے او جناب دن کی بھی ہونا ہے اور رات کی بھی ہونا ہے، لیکن ہے کہ اسلام گڑھ سائیڈ پر پہلے جناب انہاں کم مکمل کیتا ہوا ہے۔ ہن جتنی لیبر ادھر نی ہے او ساری ہن میرپور سائیڈ سی، اور انشاءاللہ میرپور سائیڈ پر بھی انہاں دو چار دناں نے اندر اندر انشاءاللہ کٹنگ پروسیس جڑا او مکمل ہوئی جاسی۔ اج نی اے بریکنگ نیوز میں تساں کی دئی رہیا کہ اسلام گڑھ سائیڈ پر کٹنگ پروسیس جڑا او مکمل ہوئی گیا ہے، اور انشاءاللہ نیکسٹ جڑا سٹیپ ہے اس نے اپر ہن کم شروع ہوئی جاسی، اور انشاءاللہ اچھنے آلے دیہاڑیاں چ تساں کی او سارا کم وی دساں۔ اور باقی پانیاں نی صورتحال کیا ہے، اور اس تو علاوہ جناب مزید کیا اتھے اپڈیٹ ہوسی، او وی اگے جائی کے تساں نال شیئر کرساں۔ اور اتھوں جناب ہن تساں کی لے کے جلساں بیس اچ، اور تساں کی بیس اچوں جناب ویو کراساں منگلا ڈیم نا۔ میرپور آلی سائیڈ اپروں تساں اسلام گڑھ سائیڈ تکن لگے ہوئے ہو کہ کٹنگ پروسیس جڑا اسلام گڑھ سائیڈ اپر کمپلیٹ جڑا او ختم ہوئی گیا ہے، اور انشاءاللہ نیکسٹ جڑا سٹیپ ہے اس نے کم داخل ہوئی چکیا ہے۔ اور اچھو ہن میں تساں کی لے کے جلنا واں بیس آلی سائیڈ اپر، اور پانیاں نی جناب کیا صورتحال ہے، اور طوفانی بارشاں وی جناب ہوئی رہیاں ہن۔ پورے ملک اچ جناب سیلابی صورتحال ہے، اور اس نے وچ تساں کی دسنے آں کہ منگلا ڈیم نے اندر پانیاں نی کیا صورتحال ہے۔ تاں اچھو ہن ملاقات ہونی ہے تساں نال بیس اچ۔ اس سائیڈوں تکنے پے ہونا پانی ہن بالکل، اے سامنے جڑا وا، اے بن آلی روڈ ہے، اے پودیاں نے نال، اور پانی تکو ہن اس جگہ پر آئی گیا وا۔ اے اندروں اندر گہرا نالا وا، اور اس نے وچ تکو سا توڑو توڑ۔ اس سائیڈوں پانی اجے نہیں آیا، لیکن اس سائیڈوں جیہڑا نا ڈائریکٹ پانی اس جگہ پر پہنچی آیا۔ تکو جناب، بیس آلی سائیڈ نا ویو۔ بارش جیہڑی ہے صبح ٹھیک ٹھاک بارش ہوئی ہے، لیکن تکو اس لے فیر جیہڑا نا بدل بننے سٹارٹ ہوئی گئے۔ لگنا کہ ہن فیر بارش آئی۔ بیس وچ تساں جیہڑی سائیڈ وی تکسو نا، تے پانی پانی ہے، تکنے پیو۔ اے تے تکو۔ اس سائیڈ او تکنے پیو تساں، بوٹ جیہڑی اس جگہ کھلتی سی، او ڈبی گئی ہے اور پانی جیہڑا بہت تیزی نال اپر آئی رہیا۔ موسم اج بہت صاف ہے اور دور تک جیہڑیاں پہاڑیاں ن، او بڑیاں بالکل صاف نظر آئی رہیاں ن۔ بدل جیہڑا دوبارہ بننے سٹارٹ ہوئی گئے ن، ہوئی سکنا کہ دوبارہ فیر بارش آئی جائے۔ بہت خوبصورت جا ویو ہے اج آسمان نا۔ اور اس سائیڈ پر تکو سا ہن پانی۔ فشنگ آلے جیہڑے او اپنے کمے پر جناب، سامنے اساں بوٹ تکی ہے نا جیہڑی جناب، اے فشنگ کری رہے نے اتھے۔ ورکنگ سائیڈ ہے نا جیہڑی، او اس پاسوں بالکل نہیں نظر آئی رہی ہے۔ سامنے تھوڑا جا کارنر جیہڑا نا، او اسلام گڑھ سائیڈ نا نظر آئی رہیا ہے، لیکن میرپور سائیڈ جیہڑی ہے، او بالکل ہائیڈ ہوئی گئی ہے، کیونکہ اس سائیڈ جیہڑا نا توڑو توڑ پانی ہے۔ میں کوشش کرنا کہ تساں کی اس پارلے کارنر پر لے کے جلاں اور اتھوں شاید ہوئی سکنا کہ تھوڑا بہت ویو نظر اچھے۔ لو جی، میں ہن اس جگہ پر آئی گیا واں۔ اس سامنے جیہڑی زمین ہے نا، اس ساری نے اندر جیہڑا نا پانی آیا ہوا ہے۔ اے تکنے پے او۔ اتھوں ہن پانی کراس کیتا ہوا نا، اے ساری نے اپر پانی کھلتے آ۔ جس طرح چاول وغیرہ کاشت کرنے نا، تاں زمیناں نے اندر پانی کھلتے ہونا، بالکل سیم اوہا جی لک لگی رہی ہے۔ کیا آخنے ہو؟ اور بارشیں نی وجہ تو نا، اے اتھوں جیہڑا میں چلی کے آیا نا، اس ساری نے اندر وی پانی ہے، تکنے پے او ادھر وی۔ سامنے تکنے پے او نا، مچھوے نے پورا مارکیٹ ہی لگی ہے، بازار پورا بنتے ہوئے۔ تے تکے نا، ایک مچھوا وچ ڈبیا ہوا ہے۔ اے اللہ۔ باقی او پار ایک مچھوا ادھر شکار کری رہیا، ایک مچھوا جناب او تکو اس جگہ شکار کری رہیا۔ سامنے اساں کی بن آلی روڈ نظر آئی رہی ہے، جیہڑی کہ اس بن آلی۔ اور اس سائیڈ اپروں تساں تکو ہاں، سامنے تساں کی پہاڑیاں نے اندر نا، میں زوم کیتا، تساں کی کٹنگ نے ایسا نشان نظر آئی رہے ہوسن، تکو مٹی نے۔ اے جیہڑا نا جس جگہ پر سٹی ہاؤسنگ بنن لگی ہے نا، اے او کٹائی کیتی ہے، تکو تساں اتھوں جیہڑا نا اس نے آثار نظر آئی رہے نے کہ اس پہاڑی نے اندر جناب کس طرح مٹی ہے، نہیں تاں پہلے اتھے اس جگہ پر سارے پودے سن، اتنا واضح نہیں سی نظر اچھنا۔ سامنے جیہڑا تساں کی وائٹ جیہڑا شیڈ نظر آئی رہیا نا، اے مارکی ہے، کشمیر مارکی، کاکڑا ٹاؤن نے اندر، اور اس نے نال تکو بالکل جناب مٹی نے نشان تساں کی ایسا نظر اچھنے ہوسن، کیاں کہ کٹنگ ہوئی ہے، روڈز وغیرہ بنائیاں۔ جس طرح کہ میں ہمارے چینل پر اس نا ولاگ وی پیا ہوا ہے، تساں کی میں دسی سی ساری صورتحال۔ فی الحال تے اجے تک اس نے پر کم بند ہے۔ باقی جناب ادھروں اے ساری صورتحال تساں تکنے پے او۔ اے پارلا علاقہ جیہڑا بڑا بالکل اج واضح نظر آئی رہیا ہے سامنے، اسلام گڑھ کراس نا ایریا، کیونکہ موسم اج نا جناب بہت زبردست ہے۔ اور اس سائیڈ اپروں ہن سائیڈاں جیہڑیاں نا دوئے تھوڑیاں تھوڑیاں نظر آئی رہیاں۔ اسلام گڑھ سائیڈ جیہڑی ہے او وی نظر آئی رہی ہے، لیکن میرپور سائیڈ جیہڑی ہے نا او بالکل ہائیڈ ہے، کیونکہ اس سائیڈ اپر اجے صحیح اتنا واضح نہیں نظر اچھنا، کیونکہ اگوں ڈونگھی جگہ چوں لئی گیا کٹائی۔ اے سارا ویو میں تساں کی دتا جناب منگلا ڈیم نا، بیس آلی سائیڈ اپروں، اور پہلے جناب تساں تکیا ہوئے ٹاپ آلی سائیڈ اپروں اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ اپر کٹنگ پروسیس جڑا مکمل ہوئی گیا ہوئے، اور انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ ہن کم لایا جاسی، تساں کی او وی انشاءاللہ دساں۔ اے سامنے تساں تکنے پے ہو، کیا ہوئی رہیا؟ کوئی تکنے آلا بندہ مکی اس نی وضاحت دئی سکنا ہے کہ آخر کیاں اتھوں بلبلے نکلی رہے؟ میں کافی دیر نا اتھے بنائی رہیا سا ولاگ، تے مکی آواز محسوس ہوئی رہی سی۔ ہن میں بڑے غور نال تکیا، میں کہیا آخر اے آواز کیڑی جگہ تو آئی رہی ہے؟ اے تکو۔ تے ہتھے نال جوں ہی دباساں نا، تے کہ فیر تھوڑی دیر بند ہوسی۔ اے تکو، تکو، اے آ گیا نا۔ اے جیسے میں ہتھ چھوڑساں، او تکو، فیر وی جڑے ہے نا ایئر نکلن لگی ہے ہوا، ادھر تکو، اے تکو۔ دیکھے جیسے چھوڑساں نا، تکو۔ اتنی پیاسی ہوئی وی ہے زمین اس جگہ تو، یا اس جگہ نے اندر کوئی ایسی چیز ہے کہ اتھوں پانی ہے جڑا اتنا زیادہ اندر جائی رہیا۔ تے تساں لازمی کمنٹ کری کے بانا میں کہ آخر اس نی ریزن کیا ہے۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی؟ مکی پتہ کہ تساں کی بہت زیادہ پسند آئی ہوسی، کیاں کہ بہت زیادہ لوگ ایکسائٹڈ سن کہ جناب کٹنگ پروسیس جڑا او کدوں مکمل ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ جڑی وی اپڈیٹ ہوسی او لے کے تساں تکر سب تو پہلے پہنچساں۔ تے اسے نال اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔